خرید بار ایکٹیویٹی میں کوئی مسئلہ تھا نہیں تو اس کی اندر شیف نت کرا زمین ہے سب سے ضرور دم دریں گے الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم وقال النبي صلى الله عليه وسلم والله يعطي وأنا قاسم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم وقال النبي صلى الله عليه وسلم من غشنا فليس منا او كما قال رسول الله صلى الله عليه وسلم وقال النبي صلى الله عليه وسلم اشرف الامه حمله القران او كما قال رسول الله صلى الله عليه وسلم عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چار اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد اور دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد کیونکہ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا بندے تو بہت مل جائیں گے پر آقا نہ ملے گا اور تاریخ اگر ڈھونڈے گی ثانی محبت ثانی کو بڑی چیز ہے سایہ سیئات مصطفیٰ پن ہنینا اس کا دارو ہے مصطفیٰ پن ہنینا اس کا دارو ارے چار کنڈا دا جہانا اور پھلنا خوشبو ارے ہم تو سناتن بعد ماشاء اللہ کثیر تعداد کی علماء کرام کو اپنے شکور بھائی کرے جس نے 30 منٹ اگر 30 منٹ مل کر پور تو ظاہر کرا 30 منٹ ہنڈاڑی ظاہر کرے لہذا تمام کا کر ماشاء اللہ مہربانی کے دار جل سے ڈی بسو اے ان شاء اللہ سو جن نمان مونا کریں داخل کروڑ کی نن داخل نبی نبی انتا کینا داخل رسول رسول انتا کینا داخل نن کرے حضور علیہ الصلوۃ والسلام نا ذکر انتا کینا اللہ فرمائے بک حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کرا نبی تیرا امتی تازیہ حتی زیادہ مہربانی حد تا زیادہ مہربان رؤوف رحیم کریم تیرا امت نازیا یعنی تیرا امت کو حد تا زیادہ پیار کے حد تا زیادہ محبت کے اور اعلی حضرت احمد رضا خان نے اسے سبق کہتے سنے او فرمائے بھی جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجیے یعنی حرام نہ نے گناہ گارا دی نہ نے غریبہ دی ہر وقت یاد دکھا ننے امتیا بھی دا ضروری ہے کہ نن تینا نبی کرے ہر وقت یاد کی یاد کرے اگر تینا نبی پورا زندگی جنہ میں اس شکر بھی یاد کرتا ہوگا تب بھی اونا نبوت دا زیا تب بھی اونا رسالت دا زیا ذرہ برابر بھی فرق بتا ہوگا لیکن ننے یا ضروری ہے کہ نن تینا نبی ہر وقت یاد کی او کا باوجود ننا نبی ننے ہر وقت یاد کرے آپ چنا ہر وقت پیدا مرے تو وہ چنا کرے پیدائش نہ وقتا ہر حالت تے ننے کھلے خبرے جن نبی نا پاک آئیے دینا 40 دیس کا نا پاک کے ہر زمین مرے کو دینا پاک کے پچھا مرے کو دینا پاک کے لیکن ننا نبی صلی اللہ علیہ وسلم ہر وقت پیدا بس جن تا پاک آئی تا پاک دائی تا پاک ہر جگہ پیدا بس کو جگہ پاک نا مبارک تا بریدہ سر
سنت کرو ہندی بھی تو سرما کوئی غادی بھی تو دیل جسم کا پورا پاک و صاف اور سجدہ بھی کرے کاٹ میں تو نہ دکھا اللہ نے بارگاہ کی کھلا اول را کرے کلامی کرے عرض کرے اللہم رب حبلی امتی اے اللہ کرا امت کرا حوالہ کر در ہر نبی پیدا منن کو ننے یاد کے نہ میرا دیو نبی ہمیں یاد کر پڑا ہر نبی پیدا بڑے ننے یاد کے اپنی عادت کیجئے نبی کریم علیہ السلام ہر سال مجھے قربانی
کی قربانی اس تیرا قربان اس قربانی اس اما خدیجہ نا قربان اور اس قربانی اس کرے گا اللہ نے بارگاہ کی دعا کرے گا مولا دا قربانی کرا ہمو امتی دا قربان ہمو غریب دا کلا شگا بے وسا امت دا قربان ہر قیامت اس کا بلور لکھنو تو قربانی نہ پیسہ نہ بھرو یا اللہ دا دوف دا قربان قبول فرمائے تو جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجئے تو ہر نبی نے تو داغس محبت کے داغس الفت کے داغس پیار کے دونوں کا نبی نے نسخہ دے نا دونوں کا نبی نہ کرے میلا دے لکھے نا دونوں کا نبی نہ پیلا دن کرے لنگر کرے تقسیم کر لیے ختم کر لکھے نا تو یاد تخرے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا پڑے خاک ہو جائے جل جانے والے اور خاک ہو جائے ابو جل کر مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں تو نرا نبی نے ہر وقت یاد کرے فرما بے کرا امتی اللہ تعالیٰ ہر نبی ہے از ہندر و دعا مقبول و تس کہ ہر آدم و دعا کے اللہ و دعا تو فوراً ہم ٹائم نہ ٹائم قبول کے تو آدم علیہ السلام و سلام تیرا و دعا ہندر دنیا کی خواہ عیسیٰ علیہ السلام و سلام تیرا و دعا دنیا کی خواہ حضرت ادریس علیہ السلام و سلام تیرا و دعا دنیا کی خواہ ہر نبی ہر رسول تیرا ہم و دعا دنیا کی خواہ لیکن یہ محمد صلی اللہ علیہ وسلم دا دعا خواہ ضرور دادے باقی اللہ لوٹ قیامت نہ دیا تیرا امت نہ مغفرت نہ دعائے کرو ارے تو جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجئے نانا نبی علیہ الصلوۃ والسلام نن تو حد زیادہ محبت کرے گا فرمایا کہ علی نا ملاقات آوے سی کرنی تو من نا ملاقات مطلب لیکن اے علی نہ کرے ملاقات حضرت آوے سی کرنی تو من دا کنا جھپے اٹ آوے سی کرنی ہے جس تے فاضا دی بہنی یا رسول اللہ بہنی نا بدن کے عبادت کے ریاضت کے نماز خوانی زکات کے حج کے فرما بے نا دا پاس تکی دا جمعے بیننی اور کلا گنہ دارا امت نا مغفرت کی دعا دی تو جو نہ بھولا ہم غریبوں پر رضا یاد اس کی اپنی عادت کیجئے ننا نبی تیرا کرے نیک اللہ کرے امت کو تو حد زیادہ پیار کی ہرا گناہ دارے اور تو بھی پیار کی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بارگاہ کی اسی جز دا دے تو ہرا نہ جز دی ثابت بسی آتا فرما کے دوئے دے کاٹ کبو ہرا وقت دوئے نہ دے کاٹ کرنی کی نار حضور علیہ الصلوۃ والسلام اس کنہ کر دینا چہرے کرے اور خندہ نہ خریب کا بننی میں دی اسو صحابہ کرام کر کر یا رسول اللہ اگر نہیں اجازت فرمائے بے سر تو نن کرے اونا کر دوئے کاٹ کر تبانا فرما بے نا اللہ نہ ہنہ دے قانون قرآن نہ ہنہ دے قانون شریعت نہ ہنہ دے قانون کدارہ دون دا نہ کرے دوئے کاٹ کبو لیکن کاش کی دا دوسری کتا وقت آنا کرے دو بچا تو حرانہ کرے جرم ثابت مرے اروڑا کرے دوسری ثابت مرے شریعت پائے دوئے دکات کبو قرآن پائے دوئے دکات کبو نبی علیہ السلام فرما پہ دوئے دکات کبو او کا باوجود ننا نبی ہے اور کی داخل تکلیف مرے اور خلطان خریقہ مرے تو ظالمات ہرا بندباد نبی نہ پینا پیش نگرا ہرا بندباد قرآن نہ پینا پیش نگرا ہرا بندباد تینا نبی نہ عشق بھی پیش نگرا ہرا بندباد تو جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجئے ہم تو نبی کریم علیہ الصلوۃ والسلام دا دنیا بان پردہ فرمائے پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام قبر انور نہ تحقی دکھار تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نہ جوڑا سوری بیٹی اس کو عبداللہ ابن عباس یا حضرت عباس دا اٹو بادا نہ سکتا سنا کرے خب مبارک مونی کرے کہ حضور انت پانی میں دیئے خبریں اور تک خبر نہ تہتی بھی نرا نبی علیہ السلام پانی میں دیئے اللہ
اغفر لي امتي، اللهم اغفر لي امتي، اي الله كرا امتنا مغفرتك، اي الله كرا امتنا مغفرتك، تو جو نہ بھولا ہم غریبوں کو رضا یاد اس کی اپنی عادت کیجئے. عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت نہ دیا اگر میں تو ملاقات کروں تب بھی تو ننی ارانے پٹی فرما دیا اگر قیامت نہ دیا کرے پٹا رہے ذکر ابھی کوثر پٹنے کا ایو میزان پٹنے کا مسلم کو کل صراط پٹنے کا. عرض کر یا رسول اللہ نام اسی جگہ اندے فرما دیا امت نہ یاد امت نہ درد امت نہ حس کرے کرے تو لنگلی پڑو ارا وقت خیال پڑو کرا امت کرے ملا سے فورا ابھی کوثر پڑو تیرا امت دھیرے تو ارا وقت خیال پڑو کرا پیرا کر امت پر پڑو فورا سر کرو دے اور ایک دن نہ رکا کرا اپنی عادت کیجئے اور یاد کیجئے کہ میلاد منافق نہ فائدہ میلاد ہر بندہ منافق اور کبھی مشرک مفق ہر بندہ میلاد منافق کبھی کافر مفق ہر میلاد منافق کبھی گستاخ مفق اور ہر میلاد منافق کو ہمیشہ عاشق رسول مائی کافر اپنے بارے کافر ہمارے پر ہر اللہ اللہ نہ رسول اللہ انکار کی ہر میلاد منافق کون پائے اللہ نہ نبی نہ میلاد منافق تو معلومات اللہ من نہیں نبی من نہیں ہر اللہ من نہ نبی من نہ کافر ہو اور ایک تمی کو مشرک ہم مفر ہر میلاد منافق تو میلاد منافق کون پائے 12 ربیع الاول نبی پیدا مس ان مس پیدا مس تو ہر پیدا مری او خدا ہر خدا او پیدا مانی من پاک میلاد منائے کو کن پائے نبی نان عمر بن آمینہ باور عدب بن عبداللہ تو ہرا دی لمہ مرے یا بابا مرے او خدا مفر ہرا خدا ہے او لمہ بابا مر باقی نربانا نبی نہ کرے چار مسیح ہرا دی مسیح مرے او خدا مفر ہرا خدا ہے او مسیح مر نربانا نبی نہ مسیح مارو ہرا نہ مار مرے او نہ کرے او خدا مفر ہرا خدا ہے او مارن باقی تو لہذا نبارا حضور اولاد نے ہرا دے اولاد مرے او خدا بفا کر اور خدا ہے او اولادان باقی تو میلاد منائے کو کہا نہ کافر مرے اور نہ مشرک مرے اور گستاخ ہم بفا گستاخ دو بفا کہ ہرا وقت اگر میلاد منائے بنا تو میلاد کی ان پانا ننا نبی بے مثالے ننا نبی صلی اللہ علیہ وسلم ہمو نبی عرب پاک گستاخ پیدا مس ننا بزرگی والا سے معجزہ والا سے کرامت والا سے تو آیا دونا کرے بندہ کبھی نبی کو برابری نہ دعوی کے کبھی کب اندھے کو دے خبر ہے کہ نی ارارے او ارارے کب اوڑتو ہم سری نی اس بچہ ہو دے اچھا کب اوڑتو ہم سری اور عاشق رسول خود بخود عاشق رسول مرے تجارے کی میلاد منافق ہمو ہرا نبی نا عظمت مننی نبی نا رفعت مننی نبی نا بلندی مننی ارے مزد تو انشاءاللہ خبر ہے ٹیمرو
میلاد مائکوں کا دن مبارک بنے کہ کھلا بھلا مذہب قبر نہ تیبی پر ہو اندھے کی قبر نہ تیبی ہرا مجھے تنی کو سوال ہے ما کنت تقول فی حق حاضر رجل ہر ریفی کو کہ ہاں بابا کی دنیا کی دا نبی نہ بازت ان پارے سے ان پارے سے ہرا پارے کہ بھائی نبی خس مشتے نہیں ملا ہرا پارے کہ نبی کرے ہچ کمی کپا ہرا پارے کہ نبی دیوانہ پتہ نہ علم افق ہرا پارے کہ نبی کرے ننیا پارے ہرا پارے کہ نبی ننیا بکو بکا خاچا کا نبی ٹھپ مت سکا تدر مت سکا دا گونا بندہ پاسے وہ انشاءاللہ عز و جل اور میلا دیا نرا افتار ہاں بابا ان پارے سے بابا